لېكسىيىمىزنى باشلايمىز، ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2021، 8-ئاينىڭ 31-كۈنى. جۇڭگو مەتبۇئاتلىرى بىر مەيدان چوڭقۇر ئۆزگىرىشكە كىرىپ كەلدى، دېدى سەيشا. مەدەنىيەت ئىنقىلابى قايتىپ كەلدى ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 30-كۈنى ئەركىن ئاسىيا خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يېقىندىن بېرى جۇڭگو ھۆكۈمىتى يۇقىرى پەن-تېخنىكا شىركەتلىرىنى، كۆڭۈل ئېچىش سورۇنلىرى، مەدەنىيەت سورۇنلىرىنى، مايۈن ۋە مايۈننىڭ شىركىتى، مايۈن چۆمۈلە شىركىتى، ئەلىبابا، دىدى شىركىتى قاتارلىق شىركەتلەرنىڭ ئەدىپىنى بېرىشكە باشلىدى. بۇ شىركەتلەر قىيىن ئەھۋالدا قالدى. ئارقىدىنلا سەنئەتكار ئارتىس جاۋ ۋېي خانىم، تەتقىقاتچى، تارىخچى گاۋ ياۋسۇڭ، جېڭ شۇاڭ قاتارلىقلار ئەدەپلەندى. مەدەنىيەت سورۇنلىرى تەرتىپكە سېلىندى. جۇڭگو دائىرىلىرىنىڭ ئەدەپلەش ۋە تەرتىپكە سېلىش ئۆلچەملىرى توغرىسىدا تاشقىرى دۇنيادا خىلمۇخىل قاراشلار ئوتتۇرىغا چىقتى. بۇ قاراشلارنىڭ ھەممىسىنىڭ ئاساسلىرى بار ئىدى. جۇڭگودا كۆپلىگەن مەتبۇئاتلار 8-ئاينىڭ 29-كۈنى ئورتاق بىردەك دېگۈدەك ماقالە، ئوبزور يېزىپ، ھەممىلا ئادەم ھېس قىلالايدىغان بىر مەيدان ئىنتايىن چوڭقۇر ئۆزگىرىش ھازىر باشلاندى دەپ ئېلان قىلدى. بۇ چوڭقۇر ئۆزگىرىش، بۇ چوڭقۇر ئۆزگىرىش نېمە؟ ئەينى چاغدا 1965-يىلى 11-ئاينىڭ 8-كۈنى جياڭ چىڭ خانىم ماۋزېدۇڭنىڭ رەپىقىسىنىڭ ئەتراپىدىكى ياۋ ۋېيۋەن مۇشۇنداق ماقالە ئېلان قىلغان ئىدى. ئۇنىڭ ماقالىسىنىڭ ماۋزۇسى خەيرۈي باگۈەن، خەيرۈينى ئەمەلدىن ئېلىپ تاشلاش توغرىسىدا شۇ خەيرۈي باگۈەن دېگەن ئەسەرنى تەنقىدلەش بىلەن باشلانغان ئىدى. ھازىر ئەمدى بۇ مەدەنىيەت ئىنقىلابى ھەممە ئادەم ھېس قىلالايدىغان بىر مەيدان ئىنتايىن چوڭقۇر ئۆزگىرىش باشلاندى دەپ باشلاندى. 8-ئاينىڭ 29-كۈنى جۇڭگو مەتبۇئاتلىرى شىنخۇاشې، رېنمىنۋاڭ، ياڭشى، يەنى مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى تور بېتى، جۇڭشىنۋاڭ، جۇڭشىن ئاگېنتلىقىنىڭ تور بېتى، يەر شارى ۋاقىت گېزىتىنىڭ تور بېتى، نۇر گېزىتىنىڭ تور بېتى قاتارلىق مەتبۇئاتلار ۋە تور بەتلىرى ئامما ئادەم، يەنى ھەممە ئادەم ھېس قىلىپ يەتتى بىر مەيدان چوڭقۇر ئۆزگىرىش دەل ھازىر باشلاندى ماۋزۇلۇق ماقالە ئېلان قىلىپ، كىمكى بۇ ئۆزگىرىشكە قارشى تۇرىدىغان بولسا، شاللىۋېتىمىز، تاشلىۋېتىمىز. ئەمدى گەپ يېنىكرەك ئېيتقاندا شۇنداق. شاللىۋېتىمىز، تاشلىۋېتىمىز دېيىشتى. ماقالىدە مۇنداق دېيىلدى: مايۈن شىركىتىنىڭ بازارغا چىقىشى توختىتىپ قويۇلدى. مايۈننى بىلىسىلەر، ئەلىبابا شىركىتىنى بىلىسىلەر. بۇ شىركەتنىڭ بازارغا چىقىشى، مەسىلەن، چەت ئەلدە ئامېرىكىدەك دۆلەتتە بازارغا چىقىشى توختىتىپ قويۇلدى. مەركەزنىڭ ئىقتىسادىي تەرتىپلەرنى رەتكە سېلىشىغىچە مونوپول قىلىشقا قارشى تۇرۇش، ئەلىباباغا 182 مىليون يۈەن جەرىمانە قويۇش، دىدى شىركىتى تەكشۈرۈشنى تېرگاۋ قىلىش ۋە پارتىيە قۇرۇلغانلىقىنىڭ 100 يىللىقى تەبرىكلەشكىچە ۋە ئورتاق باي بولۇش يولىنى ئوتتۇرىغا قويغۇچە، مەدەنىيەت سورۇنلىرىنى تەرتىپكە سېلىشقىچە ھەممە بىزگە شۇنى ئېيتىپ بەردىكى، جۇڭگو ئىقتىساد ساھەسىدە، پۇل مۇئامىلە ساھەسىدە، مەدەنىيەت سورۇنلىرى ساھەسىدىن تارتىپ سىياسەت ساھەسىگىچە ھەممىلا يەردە بىر مەيدان چوڭقۇر ئۆزگىرىش باشلاندى. ياكى يەنە بىر نۇقتىدىن ئېيتقاندا، چوڭقۇر ئىنقىلاب باشلاندى.